وڈھ ءِ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء لانگو ءَ سردار اختر مینگل ءَ گوں گند ءُ نند کتگ ءُ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ وڈھ ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ صوبائی سرکار ءِ ذمہ واری ایں۔ دومی نیمگ ءَ میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ ما لوٹیں گپ ءُ تران ءَ چہ گیش ءُ گیوار بہ باں۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ فوجی آمید گس ءَ ٹرائل ءِ بابت ءَ درخواست ءِ سرا بینچ پروشتگ، ایشی ءِ آسر لہتیں روچانی تہا گندگ باں۔ پیسریگیں دور ءِ سرکار ءَ 24 ءَ چہ 25 مردم فوجی آمید گس ءَ سزا داتگ اَنت، ہما مردماں اے معاملہ ءَ چست کتگ، آہانی سیاسی مفاد اَنت۔ فرانس ءِ مزن وزیر شہباز شریف ءَ گوں سعودی عرب ءِ مزن وزیر ءُ ولی عہد شہزادہ بن محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر شہباز شریف ءَ سعودی فرمان رواں ءَ گوں نیکیں واہش پدر کتگ۔ دوئیں سروکاں دو نیمگی سیادی ءِ مھکم کنگ ءُ اشتراک عمل ءِ گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ فرانس ءِ نوکیں میان استمانی مالیاتی کولبند ءِ بابت ءَ سروکی دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر شہباز شریف ءَ دیوان ءَ لوٹائینگ ءِ سرا دعوت دیگ ءُ وش اتک کنگ ءِ سرا فرانس ءِ صدر ءِ منت گپتگ۔ سینئر وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ کیس ءِ بندات نو جج ءَ چہ بوتگ، نوں ہپت باسکی بینچ کیس گوشدارگ ءَ۔ فوجی آمید گسانی جوڑ کنگ ءُ سویلین ٹرائل کیس ءَ دو شرط مندیں ججاں کاروائی کنگ ءِ پہلی لوٹ اتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ گیش بوتگ، لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس ءَ 10 ءَ داں 12 کلاک ءَ سر بوتگ۔ لین ءِ شارٹ فال 6160 میگاواٹ ءِ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا لین ءِ مجموعی پیداوار 20540 میگاواٹ ءِ۔ تیوگیں ملک ءَ لین ءِ طلب 26700 میگاواٹ ءِ۔ خاران ءَ عید ءِ نزیک بوہگ ءَ گوں دکان ءُ نہادان ءَ مہلوک ءِ مچی ءِ موڑی گران نہادی ءِ سبب ءَ باز کمیں۔ بازیں مارکیٹ ءُ دکان انچو ویران اَنت کہ نہ گوشئے کہ عید ءِ سیزن ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ اے سال ءَ گران نہادی ءَ مئے عید باز اثرمند کتگ، ہمک چیزانی نہاداں گیشی بوتگ۔ ماشکیل ءَ لین ءِ جیڑہ گیش بوتگ، لین ءِ جیڑہ گیش ءُ گیوار بوہگ ءِ نام ءَ زانگ ءَ نہ اِنت۔ ماشکیل ءَ جون ءِ ماہ ءَ موسم ہمینچو گرم بیت کہ مہلوک شپ ءَ ہم گرم ءَ اوپار کت نہ کنت، بلے اے ترندیں گرمی ءَ مہلوک بے لینی ءَ تکانسر کتگ۔ ترندیں گرم ءَ کلی جلال آباد ءِ ٹرانسفارمر ءِ گوستگیں 2 ماہ ءَ ہرابیں، مہلوک ءَ وتی کمک وت چندہ کتگ ءُ ٹرانسفارمر جوڑ کتگ۔ خضدار ءَ ٹریفک ءِ تجاوزات ءِ ہلاپ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ ٹریفک ءِ نظام گہتر کنگ ءُ تجاوزات ءِ ہلاس کنگ ءَ انتظامیہ ءُ پولیس ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ کس دلگوشی ہم دیگ ءَ نہ اِنت۔ شہر ءِ گاڑیانی کچ گیش بوہان ءَ، پارکنگ ءِ جیڑہ گیش بوہان ءَ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ لہتیں ضلع ءَ ایمنی ءِ جاور نگیگ ءَ، جاورانی گر ءُ دار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوتگ۔ نوں جاور باز گہتر ءَ، پیسرا ناشرکاری ءِ سبب ءَ مہلوک گیش تکانسر کتگ، سندھ ءِ گوریچانی ضلعاں جاور باز گہتر بوتگ اَنت۔ کھیرتر کینال ءَ آپ ءِ تنگی ایں، لکھاں ایکڑ زمین ویران ءُ غیر آباد بوہگ ءِ ترس ایں۔ کھیرتر ءِ کینال ءَ اے سال ءَ ہم آپ ءِ شارٹ فال ایں، چریشی ءِ سبب ءَ لکھاں ایکڑ زمین اثرمند بوت کناں ءُ زمیندار ہم دلپروش ءُ پریشان اَنت۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ ایں، دومی نیمگ ءَ ورگ ءِ آپ نیست ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ شہداد کوٹ ءِ عجبیں قسمتے، آپ نیست گڑا مہلوک پریشان ایں، بلے ہور گواریت، ہار سرجمی ءَ شہر ءَ تباہ کنت۔ پاکستان ءَ درملکی سرمایہ کاری ءَ 21 درسد کمی بوتگ، ترسیلات زر ءُ برآمدات ءَ دوئینانی کمی بوتگ۔ درملکی سرمایہ کاری ءَ 11 ماہانی نیام ءَ 21 درسد کمی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ حساب ءُ داد ءِ ردا اپریل 2023 ءَ 12 کروڑ 16 لکھ ڈالر ءِ، مئی ءِ ماہ ءَ 14 کروڑ 12 لکھ ڈالر ءِ مقابلہ ءَ 14 کروڑ 96 لکھ ڈالر ایف ڈی آئی اتکگ۔ فوجی آمید گس ءَ سویلین ٹرائل ءِ ہلاپ ءَ درخواستانی سرا کیس گوشداروکیں سپریم کورٹ ءِ بینچ پرشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ نو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ اے رندی جسٹس قاضی فائز عیسیٰ ہم بینچ ءَ ہوار بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ managing director I am F ءَ گوں فرانس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ I am F programme ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ معاشی مھکمی ءُ گہتری ءِ واستہ زرتگیں گامگیجانی بابت ءَ I am F ءِ منیجنگ ڈائریکٹر سہی ءُ سرپد کتگ۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما سرپد بئیں کہ نومی چار ءُ ٹپاس ءِ واستہ درستیں پیشگی گامگیج زرتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ ملک ءَ سولر انڈسٹری ءِ جنگ ءَ سولر سسٹم ءِ نہاد ءَ کمی کیت۔ پاکستان ءَ بازیں صنعتکار سولر ءُ بیٹری انڈسٹری جنگ ءَ لوٹاں۔ شہباز شریف ءَ لائن ءِ پیداوار ءَ 5000 میگاواٹ ءِ گیشی کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان اسٹینڈرڈ اینڈ کوالٹی کنٹرول ءِ دائمی ڈی جی ءِ تعیناتی ءِ واستہ بنجاہی کابینہ ءِ دیم داتگیں معاملہ ءِ سرا 4 ہفتگانی پیشرفت رپورٹ طلب کتگ۔ جسٹس بابر ستار ءَ ریمارکس داتگ کہ آمید گس امیت کنت کہ بنجاہی کابینہ دائمی تعیناتی ءِ بابت ءَ ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا عمل کنت۔ 2 ماہ ءِ سرکار پش کپتگ، گوں شان ءُ شرپ ءَ معاملہ گیشینگ بہ باں۔ مزن وزیر ءِ سلاہکار قمر الزمان قائرہ ءَ گوشتگ کہ سینیٹ سیلری بل ءِ سرا باز اجکہ ایں، چوشیں مراعات صدر ءُ مزن وزیر ءَ ہم دیگ نہ بوتگ۔ سیاسی گلانی نیام ءَ اختلاف بیت، بجٹ ءِ سرا جیڑہ بوتگ، بلے آ گیش ءُ گیوار بوتگ۔ مئے گل گوں دگہ گلاں ہوار نہ بوتگ۔ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ نواز شریف گچینکاری مہم ءِ واستہ گچینکاری تحریک ءِ واستہ پیداک ایں، اے رندی نون لیگ سندھ ءَ ہم سوبمند بیت۔ نواز شریف ءَ ملک ءَ جنجال ءَ چہ کشت کنت۔ مہلوک ءَ پیسرا ہم نواز شریف دو تہائی اکثریت داتگ۔ نواز شریف ءَ پاکستان ءَ سی پیک آورتگ۔ بلوچستان ءَ لین ءِ تنگی گیش بوتگ، کیسکو ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش کتگ، کوئٹہ ءِ 10 کلاکانی لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ بلوچستان ءِ دمگاں کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ ایں۔ کیسکو ءِ گوشگ ایں کہ بلوچستان ءَ 2300 میگاواٹ ءِ ضرورت ایں۔ بلوچستان ءِ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ سیمسر ءَ سامان آرگ شیپگی نہ ایں، بائدیں روزگار بند کنگ مہ بیت۔ گد، ٹائر، پٹرول ءُ ڈیزل مئے مردمانی کار ءُ روزگار ایں، مئے سرکار ءِ روزگار ءِ حق ایں، ایشی ءِ بند کنگ ءِ اجازت نہ دئے۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ علی وزیر ءِ دزگیری قانون ءِ ہلاپ ایں، علی وزیر ءِ دزگیری پارلیمنٹ ءِ استحقاق ایکٹ 2023 ءِ ہلاپ ورزی، قانون ءِ ردا اسمبلی ءِ دیوان لوٹائینگ ءَ پد ہچ باسک دزگیر کنگ نہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین 9 مئی ءِ ویلانی ماسٹر مائنڈ ایں، ما پلگاری ٹرائل لوٹیں۔ فوجی آمید گس ءَ فوجی تنصیبات ءِ سرا ارش ءِ ٹرائل بوہگ ءَ ایں۔ 9 مئی ءِ ویلاں ہواریں مردماں انچیں سزا دیگ بہ بیت کہ دوبرہ چوشیں ویل پیش مئے۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار وتی آئینی مدت ءَ سرجم کنت، مدت سرجم بوہگ ءَ پد سرکار ءَ یلہ دئیں۔ آئینی مدت سرجم بوہگ ءِ سرا 60 ءَ بگر داں 90 روچانی تہا گچینکاری کنگ بیت۔ دیمے گچینکاری ءَ مسلم لیگ نون ءَ گوں مزنیں اکثریت ءَ سوبمند بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مئے مقابلہ گوں سیاسی گلاں نہ ایں۔ پیپلز پارٹی گران نہادی ءُ بے روزگاری ءِ مقابلہ ءَ کنگ ءَ ایں۔ پیپلز پارٹی ءِ واستہ شریں روچ بندات بوہگ ءَ ایں۔